مېنىڭكى ئىدىيەمدىن ئۆتمەيۋاتقىنى شۇ. بىز چىندا ھېچقانداق بىر جىنايەت ئىشلىمىسەك، قانۇن بويىچە ياشىساق، ئۆزى پاسپورتنى بەردى، چىقتۇق. نېمىشقا مۇنداق بىزنى ئايرىۋاتىدۇ؟ نېمىشقا؟ نېمە گۇناھ قىلدۇق بىز دەۋاتىمەن. قىزىمنىڭ ھېچقانداق گۇناھى يوق. قىزىمنىڭ ھېچقانداق گۇناھى يوق. ئاغزىدا ئانىسىنىڭ سۈتىنى پۇرىقى كەتمىگەن قىز. ئۆزى پاسپورت بەردى، كەلدۇق. ۋەتەندە بىر ئوغرىلىق، بىر قىلچىلىك بىر جىنايەت قىلىپ باقمىدۇق. ئەۋلادىمدىن ئەۋلادىم جىنايەت ئىشلەپ بىر تۈرمىگە كىرىپ باققان ئىنسان ئەمەس بىز. نېمىشقا مۇنداق قىلدى بۇ جىن؟ بۇ جىننىڭ مەقسىتى نېمە؟ نېمىشقا مۇنداق قىينايدۇ مېنى؟ بالىلىرىمنى نېمىشقا قىينايدۇ؟ بالىلىرىمنىڭ نېمە گۇناھى بار؟ مېنىڭ نېمە گۇناھىم بار؟ مېنىڭ ئىدىيەمدىن ئۆتمەيدىغىنى شۇ، نېمىشقا مۇنداق قىلدى بىزنى؟ تامام، مەن بىر ئوغرىلىق قىلاي، بىرسىنى ئۆلتۈرۈۋاتاي، يا بىر ئىش قىلاي. مانداق قىلغان بولسام، مۇشۇنداق قىلىۋاتقان چېغىم بار دېسەم. مەن ھېچقانداق بىر جىنايەت قىلىپ باقمىسام، خىتاينىڭ قانۇنىغا شۇنچىلىك بىر، چىننىڭ قانۇنىغا شۇنچىلىك بىر بويسۇنۇپ، شۇنچىلىك بىر بويسۇنۇپ. بالىلىرىمنى ھەممىسىنى دورا يەپ ئۆلتۈرۈپ، پىشۇرۇپ، شۇنچىلىك بويسۇنۇپ كەلدىم. نېمىشقا مۇنداق مېنى ئايرىپ قىينايدۇ مېنى؟ نېمىشقا مېنى قىينايدۇ؟ بالىلىرىمنى نېمىشقا قىينايدۇ؟ مەن بىر ئانا بالىلىرىم ئۈچۈن ياشاۋاتىمەن، بالىلىرىم ئۈچۈن كۈرەش قىلىۋاتىمەن. ماڭا جاۋاب بەرسۇن جىن، ماڭا جاۋاب بەرسۇن، نېمىشقا مۇنداق قىلدى، مەقسىتى نېمە بۇ جىننىڭكى؟ قىزىم شۇنچىلىك سېغىندىم، مەن قىزىم شۇنداق ئىچىم ئېزىلىپ كېتىپ بارىدۇ، قىزىمغا چىدالمايۋاتىمەن. قىزىم يالغۇز نېمە ئىش قىلىۋاتقاندۇ، باشقىلار قارىلاۋاتقانمىدۇ، باشقىلار تاجاۋۇز قىلىۋاتقانمىدۇ دەپ. ئۆلمىدىم، چىقىپ كەتتىم شۇ. ئۆزۈمنى مۇشۇ ئازابلارغا چىدىماي كۆرۈشتىن ئېتىۋالماقچىمۇ بولدۇم، ئەمما يەنە بالىلىرىم ئۈچۈن ياشىمىسام بولمايدۇ. مەن ۋەتىنىمىزنىڭكى تۇرپان دېگەن يېرىدىن، تۇرپان سىڭگىم يېزىسىدىن. ئىسمىم مەريەم ئابلىمىت. 2016 2-ئايدا ئىككى بالام بىلەن قورسىقىمدا ھامىلە كەلدىم. يولدىشىم بىلەن قىزىم كەينىمىزدىن كەلمەكچى بولۇپ كېلىپ قالغان. قىزىمنىڭ پاسپورتى چىقماي، شۇنى ساقلاپ قالغان. يولدىشىمنىڭ چىقىپ بولغان. بىز كېلىپ 2-3 ئايدىن كېيىن قىزىمنىڭ پاسپورتى چىقتى، ئەمما يەنە ئاۋالدى قايتۇرۇپ. يەنە 2-3 ئايدىن كېيىن يولدىشىمنىڭ پاسپورتىنى ئاۋالدى. بىزنىڭكى تۈركىيەگە كەتكىنىمىزنى يۈزىمىزدىن ئۇنى قولغا ئالدى. شۇ تۆتىنچى بالىغا مەن ھامىلىدار بولۇپ قالغان كېيىن بۇ بالىنى يەنە ئاشۇ چىننىڭكى قانۇنىغا بويسۇنۇپ، بۇنى ئالغۇزۇۋەتمەكچى بولۇپ، دوختۇرغا بارسام، بۇ قانچىنچى چۈشۈرىدىغان بالا دېدى، مەن سەككىزىنچى بالا دېدىم مانا. شۇنىڭ بىلەن بۇ قېتىم چۈشۈرسەڭ، ئۆزۈڭ ئۆلۈپ كېتىسەن، ھاياتىڭ خەتەر ئىچىدە. سەن چوقۇم دوختۇرخانىدا بىر ئاز دېگەندە بىر ئاي داۋالىنىپ چۈشەرمىسەڭ، چۈشەرگىلى بولمايدۇ دېدى. شۇنىڭ بىلەن شۇ ۋاقىتلاردا پاسپورتلارنى قويۇۋەتتى، پاسپورتنى چىن بەردى. شۇ پاسپورتنى ئالدىم، بۇنى تۇغۇش ئۈچۈن تۈركىيەگە كەلدىم، ئىككى بالام بىلەن. بۇ قورسىقىمدا يەنە بارلىقى ئاشكارىلىنىپ قالسا، يەنە ماڭالماي يا يەردە چۈشۈرەي دېسەم، ئۆزۈم كېتىپ قالىمەن. بالىلىرىم ئۈچۈن مانا ياشىمىسام بولمايدۇ دەپ، ئىككى بالام بىلەن مېڭىشقا مەجبۇر قالدىم. قىزىمنى پاسپورت چىققىچە ساقلالمىدىم. قىزىمنى كېلىپ، كىملىكى يوق، بىز بىلەن تەڭ بېجىرەلمىدى پاسپورتىنى. ئۆزۈمنىڭكى ھەم بالىلىرىم ئۈچۈن يەنە ياشىمىسام بولمايدۇ دەپ، قانۇنغا، چىننىڭ قانۇنىغا بويسۇنۇپ، مەن مۇشۇنداق قىلىپ كېلىپ قالدىم تۈركىيەگە، بالىلىرىمدىن ئايرىلىپ. ھازىر ماڭا قىزىم تېخى ئاتىسىنى تېخى بىر قېتىم كۆرۈپ باقمىدى. بەزى مۇشۇنداق تېلېفونلارنى كۆرۈپ تۇرۇپ، مېنىڭ ئاتام نەدە؟ مەن ئاتامنىڭ قولىنى تۇتۇپ مەكتەپكە بارىمەن، پاركلارغا ئويناپ بارىمەن. مېنىڭ ئاتام نەدە دەيدۇ. تېلېفوندىن رەسىمىنى كۆرسىتىپ، مۇشۇ سېنىڭ ئاتاڭ. ئىسمى ئەخمەت دەپ ئۆگەتتىم. بىر كۈن ئۆيدە كۇمبىيىم بۇزۇلۇپ قاپتۇ. بىر ئۇستىنى چاقىردىم. ئۇستا ئىشىكتىن كىرەر كىرمەستىن ئالدىغا يۈگۈرۈپ كېلىپ، سەن مېنىڭ داداممۇ؟ سېنىڭ ئىسمىڭ ئەخمەتمۇ دەپ سوراۋاتىدۇ. خاتا چۈشىنىپ قالماڭ، مۇشۇنداق، مۇشۇنداق دەپ چۈشەندۈرسەم، مانا ياق دەپ بۇنى قۇچاقلىدى. سۆيدى. ئۇنى ئوڭشاپ چىقىپ كەتتى. بىر نەچچە كۈندىن كېيىن قىزىم بىلەن بىللە ساياھەتكە تېشقىرى چىقسام، ئالدىمغا ئۇستا چىقىپ قالدى. مەن كۆرمەپتىمەن، قىزىم كۆرۈپ، ئاپا، ئا يەردە ئاتام باركەن، ئاتام يېنىپ كېتىدۇ دەپ قولۇمنى تارتىپ يىغلاپ ئەسكىلىك قىلدى. ئۇ ئاتاڭ ئەمەس، ئۇ چوڭ ئاتاش. سېنىڭ ئاتاڭ تېلېفوندا دېدىم. مېنىڭ ئاتام نېمىشقا تېلېفوندىن چىقمايدۇ، نېمىشقا كەلمەيدۇ يېنىمغا؟ سېنىڭ ئاتاڭ ئۇزاقتا، ئۇچاق بىلەن، ئايروپىلانلار بىلەن كېلىدۇ دېسەم، ھەر قېتىم ئايروپىلان كەلسە، ئايروپىلانغا قاراپ، توختا ئايروپىلان، مەن چۈشۈۋالاي، مەن ئاتام يېنىغا كېتىمەن، مېنى ئالغاچ كەت دەپ يىغلايدۇ. شۇ ئايرىلىپ قالغان ۋەتەندىكى قىزىمنىڭكى ئوتىدا، ئىشقىدا. ئۇ قىزىم يالغۇز نېمە ئىش قىلىۋاتىدۇ، نەدە خارلىنىپ يۈرىدۇ، كىملەر بوزەك قىلىۋاتىدۇ. ئۇنىڭكى بىر ئازابىغا چىدىماي، مۇشۇنىڭغا بىر ياخشى بىر ئانىلىق قىلالمىدىم. قارىيالمىدىم، باقالمىدىم. 11 ياشتا قالغان. ئۇ قىزىمنى شۇنچىلىك سېغىندىم. ئۇ قىزىمنى مەن ئوقۇي-ئوقۇي يۈرگەن. ئۇنىڭدىن ئايرىلىپ، ئۇنى تاشلاپ قويىدىغان بىر خىيالىم يوقتى. قىزىمنى شۇنچىلىك سېغىندىم. مەن قىزىمنى شۇنداق ئىچىم ئېزىلىپ كېتىپ بارىدۇ. قىزىمغا چىدالمايۋاتىمەن. قىزىم يالغۇز نېمە ئىش قىلىۋاتقاندۇ، باشقىلار خارلاۋاتقانمىدۇ، باشقىلار تاجاۋۇز قىلىۋاتقانمىدۇ دەپ. ئۆلمىدىم، چىقىپ كەتتىم شۇ. ئۆزۈمنى مۇشۇ ئازابلارغا چىدىماي كۆرۈكتىن ئېتىۋالماقچىمۇ بولدۇم، ئەمما يەنە بالىلىرىم ئۈچۈن ياشىمىسام بولمايدۇ. بىزمۇ ئادەم تۇرساق، بىز ئىنسان تۇرساق، بىزگىمۇ ياردەم قىلىدىغانلار چىقۇر دەپ ئۆزۈمنى ئۆزۈم تۇتتۇم. بالىلىرىم ئۈچۈن ياشىشىم كېرەك دەپ ئۆزۈمنى ئۆزۈم زوردا تۇتتۇم. بۇ يولغا چىقىشىمدىكى مەقسىتىممۇ، بىزمۇ ئادەم، بىزمۇ ئانا. پۈتۈن دۇنيادىكى لىدېرلارمۇ ئانا، دادا، ئۇلارنىڭ يۈرىكى تاش ئەمەس، ئۇلارنىڭ يۈرىكىمۇ گۆش، بىزگە ئوخشاش ئىنسان. چوقۇم شۇلارنىڭكى بىر قۇلىقى ئاڭلىسا، بىزنى ئاڭلىسا، چوقۇم بىزگە ياردەم قىلىدۇ دەپ ئىشىنىپ، ئۈمىد ئۈزمەي مۇشۇ يولدىن ۋاز كەچمەي كېتىپ بارىمىز. پۈتۈن سۆڭەكلىرىم، تىرنىقىمدىن بىر چېچىمغىچە دېگەندەك شۇنچىلىك ھەممە يېرىم ئاغرىۋاتىدۇ. ئىچلىرىم شۇنچىلىك ئېزىلىپ كەتتى. دۇنيا، ئەي دۇنيا، ئىچلىرىم ئېزىلىپ كەتتى. ئىچىم يېرىپ كۆرسەتكۈم كېلىۋاتىدۇ. مۇمكىن بولغان بولسا كۆرسىتىپ تۇردۇم، ئەي دۇنيا. مېنىڭ دورام دوختۇرخانىدا ئەمەس. مېنىڭ دورام، مېنىڭ ياشاش بىر ياخشى بولۇشۇم مۇشۇ پۈتۈن دۇنيانىڭ لىدېرلىرىدا. تۈركىيە باشباقانى رەجەپ تايىپ ئەردوغان لىدېرىمىز. ئامېرىكا زۇڭتۇڭى جون بايدېن، بىزگە ياردەم قىلىڭ، سىز بىز ئۈچۈن ئاۋاز چىقاردىڭىز. كۆپتىن كۆپ رەھمەت. پۈتۈن ئۇيغۇرلارنىڭ نامىدىن رەھمەت ئېيتىمەن، زۇڭتۇڭ جوندىن بايدېن، جون بايدېن. بىزگە ياردەم قىلىڭ، بىز ئانىغا ياردەم قىلىڭ، بىزنىڭ ئاۋازىمىزنى ئاڭلاڭ. پۈتۈن يەر يۈزىدىكى ئىنسانلار، بىزنىڭ ئاۋازىمىزنى، مۇشۇ بەش ئايالنىڭ ئاۋازىنى، بەش ئانىنىڭ ئاۋازىنى شۇ لىدېرلىرىمىزنىڭ قۇلىقىغا يەتكەنگە قەدەر، يەتكەنگە قەدەر بىر يېيىڭلار. سىلەردىن بىر خوش بولۇپ قالغىنى، ئۆتۈنۈپ قالغىنى يېيىڭلار. بىزگە ياردەم قىلىڭلار، پۈتۈن دۇنيادىكى ئىنسانلار بىزگە ياردەم قىلىڭلار. بىز ئۆيدە تۇرالمايۋاتىمىز، ئۇخلىيالمايۋاتىمىز. تۇرمۇش، ئۆي، ھەممە نېمىنى تاشلاپ بىز مۇشۇ يولغا چىقتۇق. بالىلىرىمىز ئۈچۈن ياشايمىز بىز، بالىلار ئۈچۈن ياشايمىز، بالىلار ئۈچۈن كۈرەش قىلىۋاتىمىز. بىزگە ياردەم قىلىڭلار. مېنىڭكى ئىدىيەمدىن ئۆتمەيۋاتقىنى شۇ. بىز چىندا ھېچقانداق بىر جىنايەت ئىشلىمىسەك، قانۇن بويىچە ياشىساق، ئۆزى پاسپورتنى بەردى، چىقتۇق. نېمىشقا مۇنداق بىزنى ئايرىۋاتىدۇ؟ نېمىشقا؟ نېمە گۇناھ قىلدۇق بىز دەۋاتىمەن. قىزىمنىڭ ھېچقانداق گۇناھى يوق. قىزىمنىڭ ھېچقانداق گۇناھى يوق. ئاغزىدا ئانىسىنىڭ سۈتىنى پۇرىقى كەتمىگەن قىز. ئۆزى پاسپورت بەردى، كەلدۇق. ۋەتەندە بىر خورلۇق، بىر قىلچىلىك بىر جىنايەت قىلىپ باقمىدۇق. ئەۋلادىمدىن ئەۋلادىم جىنايەت ئىشلەپ بىر تۈرمىگە كىرىپ باققان ئىنسان ئەمەس بىز. نېمىشقا مۇنداق قىلدى بۇ جىن؟ بۇ جىننىڭ مەقسىتى نېمە؟ نېمىشقا مۇنداق قىينايدۇ مېنى؟ بالىلىرىمنى نېمىشقا قىينايدۇ؟ بالىلىرىمنىڭ نېمە گۇناھى بار؟ مېنىڭ نېمە گۇناھىم بار؟ مېنىڭ ئىدىيەمدىن ئۆتمەيدىغىنى شۇ، نېمىشقا مۇنداق قىلدى بىزنى؟ تامام، مەن بىر خورلۇق قىلاي، بىرسىنى ئۆلتۈرۈۋاتاي، يا بىر ئىش قىلاي. مانا قىلغان بولسام، مۇشۇنداق قىلىۋاتقان چىقىم بار دېسەم. مەن ھېچقانداق بىر جىنايەت قىلىپ باقمىسام، خىتاينىڭ قانۇنىغا شۇنچىلىك بىر، چىننىڭ قانۇنىغا شۇنچىلىك بىر بويسۇنۇپ، شۇنچىلىك بىر بويسۇنۇپ. بالىلىرىمنى ھەممىسىنى دورا يەپ ئۆلتۈرۈپ، پىشۇرۇپ، شۇنچىلىك بويسۇنۇپ كەلدىم. نېمىشقا بۇنداق مېنى ئايرىپ قىينايدۇ مېنى؟ نېمىشقا مېنى قىينايدۇ؟ بالىلىرىمنى نېمىشقا قىينايدۇ؟ مەن بىر ئانا بالىلىرىم ئۈچۈن ياشاۋاتىمەن، بالىلىرىم ئۈچۈن كۈرەش قىلىۋاتىمەن. ماڭا جاۋاب بەرسۇن جىن، ماڭا جاۋاب بەرسۇن، نېمىشقا مۇنداق قىلدى، مەقسىتى نېمە جىننىڭكى؟ بۇ قىزىمنى قويىدىغان خىيالىم يوقتى، بۇنى تاشلاپ قويۇش خىيالىم يوقتى. بۇ باغرىمنى يېرىپ چىققان ئۆزۈمنىڭ بالىسىنى قانداق تاشلاپ قويىمەن مەن؟ قىزىم، مېنى سېنى قەستەن تاشلىمىدىم، مېنى توغرا چۈشەن، قىزىم. مەن سېنى قەستەن قويمىدىم. مېنى توغرا چۈشەن، قىزىم. سېنىڭدىن ۋاز كەچمىدىم، قىزىم. چىداپ تۇر، قىزىم، ئاز قالدى، سېنى باغرىمغا باستىم، ھە. ئىنشائاللا. بۇنىڭ تازا ئوقۇيدىغان ۋاقتى، مەكتەپلەردە ئوقۇيدىغان ۋاقتى. بۇنىڭ بىزگە، مېنىڭدىن بەك قىزىمنىڭ ماڭا ئېھتىياجى بار. ئۇنى ياخشى ئوقۇتسام، ئۇ مېنىڭ ئەۋلادىم، مېنىڭ يۈرىكىم، مېنىڭ كۆزۈمنىڭ نۇرى بۇ. بۇنى ئوقۇتمىسام، بۇنىڭ ماڭا ئېھتىياجى بار. مەن ھەر تەرەپتىن بۇنىڭغا دەستەك بەرمىسەم بولمايدۇ. بۇنىڭ ئىستىقبالى نېمە بولار، مەن مۇشۇنداق ئاتىسىز، ئانىسىز. بۇلارنىڭ بىر ئىنسانلىق ھەققى نەدە؟ بالىلارنىڭ ئىنسانلىق ھەققى نەدە؟ ئاياللارنىڭ ھەققى، ھوقۇقى نەدە؟ بىز ئايال ئەمەسمۇ؟ بۇلار بالا ئەمەسمۇ؟ بەزىدە ئۆزۈم تۈگۈل بالىنى قىلىمەن، مەن ئايال ئەمەسمۇ؟ مەن ئادەم ئەمەسمۇ دېسەم، ئادەم. ھەممە ئادەمگە ئوخشاش ئادەم. نېمىشقا بىز نورمال ئادەملەردەك ياشىيالمايمىز؟ نېمىشقا بالىلىرىم نورمال ئادەملەردەك بىر خۇشال-خۇرام ئاتا-ئانىسىنىڭ يېنىدا ياشىيالمايدۇ؟ بۇلارنىڭكى بۇ نېمە گۇناھى بار؟ بۇلارنىڭ ياشاش ھەققى يوقمۇ؟ باشقا بالىلاردەك ئاتا-ئانىسىنىڭ يېنىدا خۇشال-خۇرام ياشاش ھەققى يوقمۇ بۇلارنىڭ؟ مەن بۇ قىزىمنىڭكى بىر نەدىلىكىنى، قانداق ياشاۋاتىدۇ، ياخشىمۇ، قانداق ياشاۋاتىدۇ، ئۇنى بىلمەك ئۈچۈن ھەممە نېمىدىن ۋاز كەچتىم. بۇ يولمۇ شۇنچىلىك تەس، شۇنچىلىك تەس، شۇنچىلىك مۇشەققەت. بىر يىل بولدى، بارمىغان پارتىيە، بارمىغان باشقانلار قالدى. ھەممىسى شۇنچىلىك دەستەك بەردى، بۇ سىلەرنىڭ ھەققىڭلار، بۇ سىلەرنىڭ ئانىلىق ھەققىڭلار، سىلەرنىڭ ماڭىۋاتقىنىڭلار توغرا دەپ دەستەك بەردى. تۈركىيە، ھەممە تەشكىلاتلارغا باردۇق، رەھمەت. ئەمما ئاشۇ رەجەپ تايىپ ئەردوغان باش باشقانىمىزدىن، ئىچكى ئىشلار مىنىستىرلىرىنىڭ رەندىۋۇلىرىنى ساقلاۋاتىمىز، ھازىرغىچە ئالالمىدۇق. ئۇلارنىڭ قۇلىقىغا چوقۇم يەتمىدى، يەتسە ئۇلارمۇ ئىنسان، ئۇلارمۇ دادا، ئۇلارنىڭمۇ بىر بىزگە ياردەم قىلىشىغا ئىشىنىمەن. رەندىۋۇ ئالالمايۋاتىمىز، مېڭىۋاتىمىز. ھەر خىل بىر قىيىنچىلىقلارغا ئۇچراۋاتىمىز، پۇتلىرىمىز ئىششىپ كەتتى. ئۆزۈمنىڭ بېلىم ئاغرىقى بار، ئوپېراتسىيە قىلمىسا بولمايدىغان. ئۇلاردىنمۇ قىينىلىۋاتىمەن، قىينالساممۇ مەن ۋاز كېچىشنى ئويلاپ باقمىدىم. بۇ مېڭىشىمدىكى مەقسىتىم شۇ، تەكرار، تەكرار دېسەم، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتلىرىدىن، ئىنسان ھەقلىرىدىن، مۇشۇ بارلىق پۈتۈن دۇنيادىكى لىدېرلاردىن، باشقان زۇڭتۇڭلاردىن ياردەم سوراپ، بىر كۈن بولمىسا بىر كۈن شۇلارنىڭ قۇلىقى ئاڭلايدۇ چوقۇم، ئىنشاللا ئۆلمەي مېڭىپلا تۇرسام، بىر يىل بولامدۇ، 2 يىل بولامدۇ، 3 يىل بولامدۇ، ماڭسام، قۇلىقى ئاڭلىغۇچە ماڭسام، ئاڭلىسا چوقۇم ياردەم قىلىدۇ. ئۇلارنىڭمۇ بىر يۈرىكى گۆش، تاش ئەمەس. ئۇلارمۇ ئاتا، لىدېر بولسۇن، زۇڭتۇڭ بولسۇن، ئۇلارمۇ دادا، ئاتا، ئانا. مەن ئۇلارغا ئىشىنىمەن. مەن شۇ توغرۇلۇق بۇ يولدىن ۋاز كەچمەي مېڭىۋاتىمەن ھەم داۋام قىلىمەن، ئىنشاللا. نېمە دېگەن ئېچىنىشلىق، نېمە دېگەن ئېچىنىشلىق ئىشلار بۇ. شۇنچىلىك بىر ئىنسان دېگەن ئىچىم شۇنچىلىك ئېزىلىپ، شۇنچىلىك ئېزىلىپ، يېرىپ كۆرسەتكىلى بولسا كۆرسىتىردىم. ئەي قېرىنداشلىرىم، بىز ئىنسان ئەمەسمۇ؟ بالىنىڭ ئوتى، بالىنىڭ ئىچ ئاغرىقى، بالىنىڭ ئازابى دۇنيادىكى ھېچقانداق بىر ئېغىر راك كېسەل بولسۇن، چانىۋاتسىمۇ، بۇ ئاغرىققا ئوخشىمايدۇ بۇ ئاغرىق. ئۇ ئاغرىقلارنىڭكى دارىسى بار. ئۇلارنىڭ دارىسىنى يېسە ئاغرىقى توختايدۇ. ئەمما بۇ بالىنىڭ ئىچ ئاغرىقى، ئازابى، بۇنىڭ ئاغرىقىغا ھېچقانداق بىر دورا كارغا كەلمەيدىكەن. بىزنىڭكى مۇشۇ نېمىمىزنى، دەردلىرىمىزنى، ئاۋازلىرىمىزنى ئاشۇ ئامېرىكا زۇڭتۇڭى جون بايدېن قۇلىقى ئاڭلىغان قەدەر بىر ئاڭلىشىغا ياردەم قىلىڭ. Thank you so much for taking the time because I